لقيت روحي جايبها مع الرؤساء والوزراء. نتعشى، هاوليك وزير السياحه، وزير الطاقه، السياحه، معروف هذا، بالك تقولوا يكذب علينا ولا. هاي تصويرته، وزير السياحة والمعادن. هلا انا ندخل direct normal. شوف، هلا شنو هذا؟ أوه. Man, it's like a party. Explain to me. هنا باش تكونوا على بالكم، دخلت اجتماع تاع وزراء وانا ما على باليش. دوك نبدا نصور، يجي sécurité يديني من ظهري، قريب صرا لي مشكل كبير. كاين وزير الداخليه، وزير الماليه، وزير الطاقه، interdit اي واحد يدخل. انا صدمت direct. واش راح ندير؟ لازم تشوفوا واش صاير تما. يا جماعة خرجوا ال sécurité داوني، قالوا لي راك قاعد في وسط الوزارة، وقيلا حفلة اجتماع تاع وزارة وكذا. ندخل direct تعمقت. We have protocols within this traditional setting, so that's something to be mindful of when you come here. When you attend community functions, there are certain protocols, like crossing it through there is not allowed. Ah, so this is what happened to me then. Yeah. When I came, so I didn't know. Yeah. Okay. But you can forgive me this one. Oh, yeah. No We problem. understand because you're a foreigner. Ah, okay. So no one allowed to come here. There are certain times you're allowed, but usually we don't cross like that. Okay. ما لازمش عليا normalement ندخل direct. قال لي كاين بروتوكولات، الناس مليها وهادو كاع القيادات يجوا وحدهم، بس it's okay. نضربوا في الحوت. تخيلوا مأدوبة عشاء تاع الوزراء والرؤساء، تدخل بيناتهم ويستقبلوك وعادي، تلقى روحك معاهم، لا garde corps، لا بروتوكول، لا والو. But the interesting in Tuvalu is like there is no protocols, there is no complex. You can be with anyone. It's like I'm sitting now with the. It's like, how come? No, we're a small place. Everyone knows everyone. It's like family. Yeah, pretty much. جماعة، راح تبدا حفلة في حياتكم ما شفتوها. هذيك شغل حفلة ما وراء البحار، حفلة ماشي أحلام ما وراء العصر، أحلام ما وراء المغرب. جماعة، العادة هذه ما فهمتهاش، تاع يجيبوا الريحة، يبداو يديروا الريحة، أي حفلة يديروا الريحة اللي تكون تشطح لك لك لك.